پہ زور پیدا بوگ لوٹیت یا پہ رضا؟ قالتا اتینا طائعین، عرض کو زمین و آسمان، یا اللہ، ما تئی فرمان مطابق، ہچ جبری زوری نہیں۔ تو حکم دات ما وجود ءَ کائیں۔ لا تشرکوا به شیئا۔ اللہ ءِ ہنچیں بندگی کہ آئی تہا ہچ پیمیں شرکی بوئے، تامے، رنگے، ڈنگے، ہچ چیزے تہا گندگ مہ بی۔ چہ عبادت ءَ کہ تو فیصلہ کو، گڑا تقیم الصلاۃ، گڑا تئی کار وتی ایمان ءِ، وتی عمل ءِ، وتی مسلمانی ءِ روچی پنچ بر دستخط کنگ و پیش دارگ۔ اے جماعت ءَ کہ ما شما رہیں، اول اللہ ءِ ذات ءَ ما وتی بندگی ءَ عرض کنیں، آئی دیما قربان ندر کنیں وترا پہ ہمائی بندگی ءِ مبارکیں سعادت و شرف۔ چہ آئی رند ما وتی چاگرد ءَ ہم پیش داریں کہ ما مشرک نہیں، ما ظالم نہیں، ما کافر نہیں، ما منافق نہیں، ما آ مردم نہیں کہ اللہ ءِ کلام ءَ پروشن۔ ما آ مردم نہیں کہ وقتی وتی عبادت گاہ ءِ تہا کیتیں، اودا پاک و صاف داری وترا، ڈنا کہ در کے اول کاری کہ کنتی، پلیت وا۔ ہر کس ہرچی گون ات، دستی رسید، پچی گپت، دستی نہ رسید، پرواہ نہیں۔ تقیم الصلاۃ۔ پیش بدار۔ جماعت نماز ءِ معنی ہمشی، چاگرد ءَ پیش بدار کہ تئی دو چیز ادا باید بہ بی کہ تو مسلمانی ئے و دومی ہما کہ مسلمان ئے، آرا ہم یک قسم سکینے، دلبڈی برسی پہ مسجد آئیگا، پہ اللہ ءِ بندگی ءَ ہور و ہمراہ بو۔ تقیم الصلاۃ و تؤتی الزکاۃ، وتی مال ءِ زکات ادا کن۔ و تصل الرحم، صلہ رحمی کنے۔ آئی عرض کو کہ یا رسول اللہ، جنت ءِ بروکیں عملے بدے منا۔ سبحان۔ اخبرنی بعمل یدخل۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرما کہ جنت ءَ کہ روگ لوٹے گڑا ای کاراں بکن۔ و اللہ رسول ہرچی کہ دل بڈی، ما له واہ، چونیں ہبر، چونیں گپ، چی بیت، چون بوت ترا، چی بوت ترا، چونیں ہبر کنے۔ سبحان اللہ۔ وتؤتی الزکاة وتصل الرحم۔ اے ہم یک دلیل ہے، حجت ہے۔ و ہمے پیما روایت ہست انت پیداگیں۔ وفد عبد القیس مشہور حدیث ہے۔